Kuch din to baso meri aankhon mein, phir khwab agar ho jaoge, koi rang to do mere chehre, phir zakhm agar mehkaam to kya. جب ہم ہی نہ مہکے پھر صاحب تم باقی سبا کہنا ہو تو کیا. ایک محل ہے یہ دنیا, اس میں کچھ کھو تو کیا اور پاؤ تو کیا. ہے یوں بھی زیاں اور یوں بھی زی, جی جاؤ تو کیا, پر جاؤ تو کیا.